doorashadii baynu gelaynaa waxa soo horeysa musharaxiinta aynu hayno ee halka lagu kala dooranayaa musharax madaxweyne waa hal waa guddoomiyaha xisbiga musharax madaxweyne ku-xigeenna waa madaxweyne ku-xigeenka iyo dictor salaamaha xag la toosiyey wasiirka caafimaadka oo u tartamaya jagada musharaxnimada madaxweyne ku-xigeenka. Waxaa horeynaysa doorashada musharaxa madaxweynaha Muuse Biixi Cabdi. Si aynu u galno tiradii saxa aynu u helno, codka sax aynu ugu qaadno, xubnaha waan idiin sheegnay xubin waleba si aan codkaaga u luminin kursigaagii ku ekow. Waa hagaag inta ogol Muuse Biixi Cabdi inuu noqdo murashaxa madaxweynaha xisbiga Uhuruiye gacantaa taagan. Tirada isuga, isuga tirada. Oo ha dejinina gacanta, qof kulow gacanta ha dejinin. Tirada si loo sugo, qof kulow gacanta ha dejinin, gacantu hay daasho, tiradu hay loo sugato. Waa daqiiqad, gacanta ha dejinina, gacanta ha dejinina, tiradu hay loo sugato. Tiradu hay loo sugato, hay daasho gacantu, hata inaad gacantu gacantu ha taagnaato, tiraday taagnaanayaa tiriyayaashu. Gacantu ha taagnaato, gacanta ha dejinina. Gacanta ha dejinina. Ha dejinina gacanta. Gacanta ha dejinina. inta diidan Muuse Biixi Cabdi inuu noqdo murashaxa madaxweynaha xisbiga kulmiye gacanta ha taagay. Inta diidan gacanta ha taagay. Inta diidan gacanta ha taagay. Gacanta taaga inta tiradiisu dhaafaysaa dejinina gacanta. Inta tiradiisu dhaafaysaa dejinina gacanta. Inta diidan gacanta taaga. Ku celceli. Inta diidan, inta diidan. Gacanta taaga. Inta diidan ha dejinina gacanta ilaa tirada la sugo. Tiriyayaasha, tiriyayaasha, soo tiriyo saf saf raaca. Inta ka aamustay gacanta taagto, inta ka aamustay gacanta taagto, soo tiriya, soo tiriya, naqsada, naqsada, inta ka aamustay, inta ka aamustay, aamus, inta ka aamustay, inta ka aamustay xagga shara.
نتيجة عد بحنت وحي نقطي وحا أقول هذي موسى بيحي عبدي إلو لغضون مشرح حمد حويلة حسب كلمية صدح بقول أفر إيا أفرت الحبلات وحا بيدي أفر إيا طبع الحبلات وحا آمسي تضبع حبلات سلاسي أيوك وأسحي مشرح لمدي موسى بيحي عبدي إدور الشبع مدحتوية لما نكون يتضمية تملكة هدي ألي لقرسيو بشا مارج هالا فلسطو وحيلو قلينا دور الشدي مشان حمل حوينك وحقيك ولما حملت كنت ارتميان وحيلو قلينا codkeedu galeyna waxa loo dhiibaya kaadarka kaadarka halkaa lagu soo guraya kaadarka u tirsanayna gacanta taagto inta oo gol cabdiraxmaan cabdilaahi ismaaciil sayilci ha ku soo ridan kaadarka halkaa شقدا مدحوينك وحجينك ويوم هذا الشرحي المشرح شقدا مدحوينك وحجينك مدحوينك وحجينك هذا عبد الرحمن سيرعي يو وسيرك في ماتك حق لتوسية هذا واحد لقط شرا عضدك طبعا ترى ذا واحد نقول لك جليه مدحوينك وحجينك سيرعي اللي عض يو واحد لك أنا يكارك شو ما شو ما كذا والله وعوديني يا عبد الرحمن سيرعي وأنكار كيس سوري اليوم يوتيلا هل كان وسير ولا سهل وهي قرد المكان وحلوك لنا انت اقول سلامان عيسى احمد حقلته السيئين والنقضو مشرحة من احوينك حيك بولد سلمان لان اكو سوى هذان كان الكوذا كرتوك اكل كاركا حقلته السيئة اكو سوى هذان كاركا انت اقول حقلته السيئة اكو سوى هذان كاركا كرتوكا سليمان عيسى احمد اما الدكتور سليمان عيسى احمد حقلة توسيع ها هلا فضو دايو طريق طريق هلا فضو دايو شعك هلا فضو دايو وياك هلك صور ليسا
وهجاء خيارته وإذا نقل أحد داي تلفيشة كقرن الصومالي لأن أيها سيتوسا أدوغدا ونسان مناسبة بلاران حسب تلدى ذلك هاي كلمية وكدورن أيو مرشحة مدحوينة دورشدة لفيلة يعني ذلك كقب صوته سنة كلا بدأ كن أيو تدبية طبعاً كيمشرحة مدحوينة كحجين دورشدة سي يوليبا حبناها قولها دحيح أو ككوبان قدومية قدومية كحجين أيو حق هاي إن داود يا الحفلة دو ستوسا أو قروح بدن أيو صعوتها داود يا شكل دوان التلفزيون كقرن كسومال لأن نقد داون يا ملك سوء أشوفتان وحنو لأن هاي كهاي إيشا هبك يا هناك ونكسن يا حفلة دنا أيو صعوتها وحابناها قولها دحيح أيو وذا شركة وشامع شباب الجهور ريهور يا لا كرتون أي كشران كاركا عدة تاجرسن مشرحة مدحون كحجين شنت الصناء صوص عطاء ما دورشة صوص عطاء اللي بدأ كوريا تضبيه طبعا كا وأشر حي مركلة إن عبد الرحمن عبد الله إسماعيل السيلعي أو ماذا حوين الكحجين كصومال لأن مركلة نسوت هاجي إنه مشرح ماذا حوين الكحجين نقضه سدوا كله وحلات ارتم يا ويسوقنا للسوق يا إمك كاركيس لا ترين يا وجددي أما ذاتك كوها ولا نا إن أي كشي غيان ورنتك كاركنا أي كوها ولين مشرح ماذا حوين الكحجين ووزيرك وزارة عافيمات كي سومال لان دكتور سليمان عيسي ويساقونا رنتي لاتر تنمي مدحوين الكحوغين كي سومال لان داو ديال حفلة دو سيحاب سميع يوسعوتا مناسبة دو حاكو عصب إن مدحوينها كمورية دو سومال لان مدانة أحمد محمد سيلاني أو أساسي حسب تلادة دالك هاي كلمية وما تسير رسمية داو ديال دبولك وقع دي إنو كتنا سولي مشرحة مدحوينة حسبها كل ميم كاسيو كل معني كنا شيء إنه وقتنا سلي صاحب دي مدة دار لسه إن هالجمع يي لسه تجنا سدي ومدحوينة كل نقطة يوليبا هبك يهناك يهالجن كده را حسبها ثلاثة دلك هاي كل ميه وأوصل قلي إنه مر ثلاثة دلك وجميو مدحوينة سومان لان وحى أمان تفر بقعسوب kaasi oo madaxweynuhu sidoo afkiisa ka sheegay yiri waxaan uga tanaasulay ama u tilmaamay in ujeedada weyn ay uga tanaasulay ay tahay sidii saaxiibadiisa ka dambeeyay ee muddadaas la soo halgamayay inuu isaguna chaaniska uu baneyo si iyaguna mar kale ay dalka in madaxweyne iyo ku xigeen iyo waliba madaxda kale ee dalka uga noqdaan waxaan u sheegay madaxweynaha Soomaaliland inuu tusaale kale u noqon doono in madaxweynayaasha kale iyo gudoomiyaasha kale ee xisbiyada kale ee Soomaaliland ee dalka Soomaari doono iyo kuwa joogaba ka soo madaxweynaha Soomaaliland dastuurku aanu u diideen inuu mar kale isu soo taago hase yeeshee oo sida maanta taariikhda ku galay madawadayaal hadaba mar kale aan ku noqdo xaflada waxa imika in ku soo socda ee xarunta shirka ee garahanna ee jaamac shabeel iyo in tiimka la shaqeynaya ama kooxda la shaqeynaysa in cidii taageersanayd مرشحة مدحون كحجين أهنا وسيرك وسرد عف مات كي سومال لأن مدن السليبان عيسى أحمد حقلته وسيب وحش على إن تقد واخد بدا يا هذا لدا ووضو إن شاء مع شمال قدومية هقولها سودي بني من فضلك من سودي مكان كريم قف حقلته سوق علينا أو كان في سودي نهديشو أو كان في سوق هذه هكير كاركي صورك حبل نسي حق لتوسيه وتهي هل كان يستوى تهيجن انت كلاهي نيجا دقاقا انت كلاهي ماشي بلاهي انت كلاهي ماشي بلايس انا هيه هيه والله ترنية والله قدرية وهيك والله قدرية مرديس كلاهيسكي
ما لوح نول باي توجي وكلية وحكل دتك كله هذا وين فارقية ماشة دتك كله وين فارقية ولا بدينا سومها لا بدينا المسؤول عما تيم سكر ذا يا هذا حق لو توصيت تو سيلع أوكي اتكل هالكل سمس أوكي تاي كرتو تلوى إنه برابا إنه حب الحبك بينو تلوى إنه وحالوه الرئيلة يا تلوى سيلع أيام بيهولي سيوك الهرئيان بينوك الهر تلوى إنه وكو سوقبو سوقبو صور كيك والله وصدح وأفر وشل ولح وتضبع وستيد وسقال وطبن وكوبية طبن ولبية طبن وسدح يطبن وأفر يطبن وشل يطبن ولح يطبن وتضبي يطبن وسديد يطبن وسقال يطبن ولباتن كوب يلباتن لبا يلباتن سدح يلباتن أفر يلباتن شن يلباتن لح يلباتن تضبا يلباتن سديد يلباتن سقال يلباتن صدو كوب يصدر غباء يصدر صدح يصدر أفر يصدر شن يصدر لح يصدر تدماء يصدر سديد يصدر سقال يصدر أفرتل كوب يا فرتل غباء يا فرتل صدح يا فرتل أفر يا فرتل شن يا فرتل لح يا فرتل تضبا يا فرتل سديد يا فرتن سقال يا فرتن كونتون كوب يا كونتون لبا يا كونتون سدح يا كونتون سدح يا كونتون أفر يا كونتون شن يكونتون لح يكونتون تضبا يكونتون سديد يكونتون سقال يكونتون لحلل كوب يلحلل لبا يلحلل سدح يلحلل أفر يلحلل شن يلحذن لح يلحذن تضبا يلحذن سداد يلحذن سقال يلحذن تضباتن كوم يتضباتن لبا يتضباتن سدح يتضباتن أفر يتضباتن شن يتضواتن لح يتضواتن تضبي يتضواتن
سديد يتضواتن سقال يتضواتن سديتن كوب يسديتن لبا يسديتن سدح يسديتن أفر يسديتن شن يسديتن لح يسديتن تضبا يسديتن سديد يسديتن سقال يسديتن سقاشن كوبي سقاشن لبئي سقاشن سدح يسقاشن أفر يسقاشن شن يسقاشن لح يسقاشن تضبا يسقاشن سديد يسقاشن سقال يسقاشن بقول بقول يكو بقول يلاوة بقول يسدح بقول يأفر بقول يشن بقول يلح بقول يتضبا بقول يسديد بقول يسقال بقول يتوبر بقول يكوب يتوبر بقول لبا يتوبر بقول سدح يتوبر بقول أفر يتوبر بقول شن يتوبر بقول لح يتوبر بقول تضبا يتوبر بقول سديد يتوبر بقول سقال يتوبر بقول لباتن بقول كوبي لباتن بقول لبئي لباتن بقول سدحي لباتن بقول أفري لباتن بقول أفري لباتن بقول شن يلواتن بقول لح يلواتن بقول تضم يلواتن بقول سديد يلواتن بقول سقال يلواتن بقول يصدن بقول كوب يصدن بقول لبا يصدن بقول سدح يصدن بقول أفر يصدر بقول شن يصدر بقول لح يصدر بقول تضبا يصدر بقول سديد يصدر بقول سقال يصدر بقول يعفرتن بقول كوب يعفرتن بقول لبا يافرتن بقول سدح يافرتن بقول أفر يافرتن بقول شن يافرتن بقول لح يافرتن بقول تضبا يافرتن بقول سديد يافرتن بقول سقال يافرتن بقول يكونتن بقول كوب يكونتن بقول لبا يكونتن بقول سدح يكونتن بقول أفر يكونتن بقول شل يكونتن بقول لح يكونتن بقول تضبا يكونتن بقول سديد يكونتن بقول سقال يكونتن بقول يلحدن بقول كوم يلحدن بقول لبا يلحدن بقول سدح يلحدن بقول أفر يلحدن بقول شن يلحدن بقول لح يلحدن بقول تدمي يلحدن بقول سديد يلحدن بقول سقال يلحدن
بقول تدواتي بقول كوبي تدواتي بقول لبي تدواتي بقول سدحي تدواتي بقول أفري تدواتي بقول شرقي تدواتي بقول لحي تدواتي بقول تدوئي تدواتي بقول سديدي تدواتي بقول سجالي تدواتي بقول سديتي بقول كومي سديتي بقول لبي سديتي بقول سدحي سديتي بقول أفري سديتي بقول شرقي سديتي بقول لحي سديتي بقول تدوي سديتي بقول سجال سديتي بقول سجال سديتي بقول سجاشت بقول كومي سجاشت بقول لبي سجاشت بقول سدحي سجاشت بقول أفري سجاشت بقول شرقي سجاشت بقول لحي سجاشت بقول تدبعي سجاشت بقول سديدي سجاشت بقول سجالي سجاشت لابا بقول يكون لابا بقول يا لابا لابا بقول يا سدح لابا بقول يا أفر لابا بقول يا شان لابا بقول يا ليح لابا بقول يا تضبع لابا بقول يا سدي لابا بقول يا سجال لابا بقول يا تبر لابا بقول كوبي يا تبر لابا بقول لبي يا تبر لابا بقول سدح يا تبر لابا بقول أفل يا تبر لابا بقول شرق يا تبر لابا بقول لحي يا تبر لابا بقول تدبي يا تبر لابا بقول سديد يا تبر لابا بقول سجال يا تبر لابا بقول لباتن لابا بقول كومي لباتن لابا بقول لبئي لباتن لابا بقول سدحي لباتن لابا بقول أفري لباتن لابا بقول شرقي لباتن لابا بقول لحي لباتن لابا بقول تدبعي لباتن لابا بقول سديد لباتن لابا بقول سجال لباتن لابا بقول يصدر دكتور سليمان عيسى حق لتوسي كيف اكتا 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 كو والله وسدح وافر وشن ولح وتضرع وسديد وسجال
وطبن وكوبية طبن ولمية طبن وسبتحية طبن وأفرية طبن وشرية طبن واللحية طبن وتضبية طبن وسدادية طبن وسقالية طبن ولواتن وكوبية لواتن ولمية لواتن وسدحية لواتن وأفرية لواتن وشرية لواتن واللحية لواتن وتضبية لواتن وسدادية لواتن وسقالية لواتن وصدر كوبي صدر لبئي صدر سدحي صدر أفري صدر شرقي صدر لحقي صدر تضبئي صدر سدادي صدر سقالي صدر أفرتن كوبي أفرتن لبئي أفرتن سدح يا فرتن أفر يا فرتن شن يا فرتن لح يا فرتن تضبع يا فرتن سديد يا فرتن سقال يا فرتن كونتر كوبي كونتر غبئي كونتر سدحي كونتر أفر يا كونتر شن يا كونتر لح إيه كنتر تضبع إيه كنتر سديد إيه كنتر سقال إيه كنتر لحدن كومي لحدن لبئي لحدن سدح إيه لحدن أفر إيه لحدن شم إيه لحدن لح إيه لحدن تضبع إيه لحدن سديد إيه لحدن سقال إيه لحدن تضبعاتن كوبي تضباتن لبئي تضباتن سدحي تضباتن أفر تضباتن شن تضباتن لحي تضباتن تضبئي تضباتن سديد تضباتن سقال تضباتن سديتن كوبي سديتن لبئي سديتن سدحي سديتن أفر سديتن شن يستيتن ورحمة سبينو شن يستيتن لح يستيتن تضبع يستيتن سديد يستيتن سقال يستيتن سقاشر سقاشر كوبي سقاشر لبئي سقاشر سدح إيه سقاشر أفر إيه سقاشر شن إيه سقاشر لح إيه سقاشر تنضبع إيه سقاشر سدين إيه سقاشر سقال إيه سقاشر بقل بقل إيه كو بقل إيه لوا بقل إيه سدح بقل إيه أفر بقل إيه شر بقل إيه لح بقول إيه تضبع بقول إيه سديد بقول إيه سقال بقول إيه طبل بقول إيه كوبية طبل بقول إيه لبية طبل بقول إيه لبية طبل عدوا حاول نقضي إيه لبية حبلو قدر بقول إيه أفر إيه طبوي وقال يا فريت وحنا نروح لغد السلام عيسى حق لتوسي سيد انا مرشح نمدي ملح وين كحيكا حسبي كل مية وحكو قوليستي عبد الرحمن عبد الله اسماعيل سيلعي وحي كذا عبد الرحمن عبد الله اسماعيل سيلعي وحو هلي وما بقول يصدر عب هلك دكتور سليمان عيسى
حقلته سيره وكهلي بقول يا فريق طبعاً سيادتك وحقوقه ويستيطرتك ملحوين مشرحة ملحوين هيك حسبي كل مية عبد الرحمن عبد الله اسماعيل سيلع وحقصونا وإلى يمكن مكرفونك بسم الله الرحمن الرحيم مدحوينها جمهورية الصومال الآن مشرحة مدحوينها قلها وسيرة حلبان هذا قلها نحي هذا بامرك وريدي سلامية مرلبات كوحان وحان بليين إياه مشرحين تا مدحوينها إيا مدحوينها كفيقينك حسبها كل مية وان ترتمي وليغا قوليستي لكن قول دردو مربي قول تهي قول دردو مربي قول تهي انا واهم بليون اياه مدحوينها او اه اساسي حزبك كل ميو وحان كعوصان اياه انو ديري قليو ان دب لوغو نغضو حب ندام دورشاد حزبك او باهان ان ادلوين بروف قريو خلدان بدنين اي كتران دليل بدنا اي كتران ان مستقبلك وحلقه بدلو انا وحان سياسة داد بان لأي هاي وحان او تاقنا هاي او ايقا قوان مدنمد السومال لان ميل كستا ميل كستا او آنو ماري كرو هي سي كستا او آنو بو قولي سنكرنا وان سيو وضي ان شاء الله هذا الكي داي وحوي نندل غرابة على هاي مستقبل هنا وبدية هنكا ايقا السياسة داد يرتدى عن كقبو مدينة السومال لأن هل كان كما يكا مانت وان سيوة ايا تغال آذو أدق نوانو سيقل ايا labada musharaxa maanta la doortayna waxa leeyahay tartanku ma dhamaan waa bilow maantu bilaabmay good luck baan idin leeyahay labadiinaba intii i dooratay aad iyo aad baan ugu mahadnaqayaa waa in aad u danaynaysay ama u danaysay midnimada waddankan intii iga codaysayna waxaan ilaahay uga baryayaa inuu fahansiiyo midnimadada waddanka looga baahan yahay waxaan aad ugu mahadnaqayaa dhammaanba taageerayaashooda waxaan u mahadnaqayaa intii iga codaysay guul baan dhammaantiin idiin rajaynayaa waxaan aad ugu mahadnaqayaa madaxweynaha jamhuuriyadda soomaaliland oo runtii noqday waxaan u malaynayaa madaxweynayaasha adduunka wax hal teeram intay qaateen ka tegay Nelson Mandela jiray madaxweynuhuna waa number two-gii aad iyo aad waxaanan u sheegayaa madaxda soo socotay Soomaaliland in ay ku daydaan madaxweynaha oo role model u noqdaan wixii intaa dhaafsiisan dib baan ugu noqonayaa talo waxaan la tashanayaa taageerayaashayda dib baan ka soo sheegi doonaa wixii intaa ka badan aad iyo aad iyo aad baad mahadsantiin asalaamu calaykum imi kale waxaa siinayaa kelmad labada musharax ee halka la doortay bismi illaahi raxmaani raxiim alxamdulilah rabbi alcaalamiin wasalaatu wasalaamu calaa sayidina maxamedin wacala alihi wasaxbi wasalam مدن عيال يا مروين السلام عليكم ورحمه الله وبركاته سلام كدب الهي با مهله وحا كلو مهله دمان حبنا غلها دخه حزب كلميه ان دغ شرفي ان نكون مشرحين تا مستقبلك
سنة كلابوكون يتطبيق طبعا كان دور شوي سوى سعودة آدي آد بعد يكون مهند غينا سيدة شرف تلي نشر في سن وعن كلون مهند غينا دمان مرت شرف تكسو قيب كشي مان تودو تاقنيد إن لا سعودان سيدة وحود عيان يسحى فد حرطة يالكن جوكتا آدي آد بعد دمان تدوك مهند غينا سيدة سعودان دور شدي كل مية هوري ee lagu doortay hoggaamiyaha ama asaasaha maanta madaxweynaha jamhuuriyadda Soomaaliland Ahmed Maxamed Maxamuud Siraayo ee umada reer Soomaaliland doortay saa la socotaan lagu ma hongoobin ee waa lagu baraaray ee umaduna way mahadisay waxaanay xisbiga kulmiye u fuliyay ballamihii u qaaday markii uu mushaaciin martay Allaha doorasho ku jiray waxaan qabaa inuu fuliyay ballamihii uu qaaday 190 haddana iyadoo aan helnay muddo dheer oo wayaaranimo ah waxaan leenahay maantana in halkaa ka sii wadno dhismaha dalka iyo qaranimada Soomaaliland booliska taageera in halkaa ka sii wadno iyadoo muddadii aan soo jirnay 5 sanadood aan wayaaranimo badan helnay shaqo qof fayaana shaqo wax ma khaldi waayo waxaan ma dareen soo maashay ana wixii naga khaldamay la sixi doono inta dhiman na in la sii wado doono iyadoo muddo noo hadantay wali inta dhiman la sii wado doono mudanayaal iyo marwooyin waxaan mar labaad umada reer Soomaaliland u ballan qaadaynaa in wixii dhiman iyo horumar kale maanta la gaarsiiyay hore loo sii wado doono waxaan samaynaa waqtiga gaaban waxaan mar labaad iyo mar saddexaad buu maanta qeynaa madaxweynaha jamhuuriyadda Soomaaliland Axmed Maxamed Maxamuud Siraayo oo asaasaha kulmiya oo hoggaamiyaha maanta qarankana mustanbeedka kulmiyana ah indhoona jeexay wada cad oo aynu ku hirano dimuqraadiyadda dhabteena waxaan qabataa waata ay interfeyn gareeyeen ama ay soo wadeen xisbiga kulmiya isagoo mucaarida iyo isagoo maxaafida maanta oo madaxweynihii u tanaasulay jiilkii dambe inay shaqada sii wadaan aad iyo aad baan ugu mahadnaqayaa madaxweynaha dhammaan xubnaha golaha dhexena aad iyo aad baan ugu mahadnaqayaa wasalaamu calaykum waraxmatullahi wabarakaatu bismillaahi raxmaani raxiim anigu hadalka birtaan dhiganayaa laakiin mahadnaq iyo laba erey baan odhanayaa marka hore maanta madashan mee fagaaro walba nin waxba ka raacee fagaarahan waxay guul ka raacday wasiirka caafimaadka saleebaan xaglo toosiye oo muujiyay mudakarnimo iyo hoggaamin iyo adkayn siyaasadeed waan ku hambalyeynayaa mar labaadka waxaan u mahadnaqayaa dhammaan xubnihii golaha dhexe ee mas-uuliyadda culaysna saaray waananu dareemaynaa mas-uuliyaddaana saarteen culayska ay leedahay waanu idin ka mahadnaqaynaa haddii aadna maamuusteen oo talana moodeen duco iyo karti iyo wada shaqaynna nala daba socda waa hawl culus saddex waxaanu ballan qaadaynaa inaanu sii wadno wadadii uu jeexay aasaasaha xisbiga madaxweynaha jamhuuriyadda Soomaaliland inaanu sii wadno horumarkii xukuumadda Soomaaliland fulsashanta sanadkan socday inaanu sii xoojino nabadgelyada gobolka iyo caalamkaba ah la shaqaynta iyo xiriirka iskaashiga wanaajinta dowladaha jaarka aynu walaalaha nahay dhammaantood waxaanu sii wadi doonaa inaanu sii wadno barnaamijkii xisbiga ee ay xukuumadda hore maanta joogtaa sii waday oo ahaa ictiraaf raadinta qaranka Soomaaliland in geed walba loo galo ugu dambayn waxaan ku soo koobayaa waxaan u mahadnaqayaa saaxiibadeeda aan isleeyahay si gacaltinimo leh ama xigaalnimo ah ayay kaagaga hareen tartankii murashaxa madaxweynenimo ee maxamed biixi yuunis iyo cabdicasiis soomaale waxaan uga mahadnaqayaa oon u arkaa inay turaal ahaan iigu daayeen inaan musharaxmeela ku imaado aad iyo aad baan uga mahadnaqaya waxaan doonayaa waxaan ku darayaa intaa saaxiibada iyo kuwa kale maqanba walaalayaal khilaafku waa nolosha siyaasadda ka mid tahay shir walbana xadabtiisa wareeyey dad kale maqnaan kara ma lihin dad khilaafkoodu dheeraan kalena ma lihin haddii maanta idinkuna idin tudheen
ولي دحالك ابن هلكي سارة وحن ديار وانا نوال بين البرج يسوي تلو نوال بين أرنتا أنا ابن البرجية ورثك عندنا بعدين يسوي دوين يو ولا تنيمو دمان حبنا هنا جم مكان وحن كرشين يا غنا إن إثنا لا قاتان وأنا أرتين كده ما ينو ولا تنيمو يو حزب جامي وأنا مدينو كلام مكان شئنا مدينو وانا أكسنا أدي أدوان أسنتين ما يحولنا oo aa wada maanta uu noo jeexay waxa ay la taawaabil hudeyshan badan sidii salaaban sheegayna Nelson Mandela ee South Africa ku labeeya dhamaantood waxa inuu waajib ah inaan habraqankiisi iyo wadaayo uu jeexay maro ayaa abaal u ah laakiin iswayntiintu waxay tahay oo yaa kamii si gashanaya wa salaamu calaykum wa raxmatullaahi wa barakaatuh عدرساق ما شغوا قد دا قلنت أوردها هذا ما حسبي هذا تبع كل كشرة سيارة كسي قدام دور شوي دور شو ده قب شو ده نوحين على لقر رالي هذا هذا حبيب هذا تلفون وحيود عضي سي ترسبار ده سي عدالة ده قرب قود ما مشرحين تروا كويسة بليجي أنا أقول لك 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 أنا أقول وذيك مقلة يسوى عن كيار كبعي ما أنت نوحة شرفية إنه هالكن مدعينيه الله صور بسي حسب أحمد محمد زرايو أنه أهين كوبية طبان كنن كل واقع حسب كل مية تو تاوسن تو بدي مي إنه ما أنت يسوونا موشيي إنه أنه مسند كان أوسا أو إنه هذا هين مشرح إيه وكو إرشي مسبح عبدي كوبية طبان كي يجنن إيه بريقا أساسياش حسب ادرف كريه شرعي شرعي يا برنامج كحسبك يا جنا انت ما انت كنول هم بليان لا هي تير كادكتن يا اساس كادكتن وكان ما انت مدي سوما تو كوسن ايسو يا سو ما لله السوريدا انا ما ينو وي كورنا غلا Yeah.